بلوچستان شہرہ مروچی پدا یک دل پدردی ویلی پیشت کوئٹہ ریلوے اسٹیشن تراک بتا تراک کے آسرا 24 مردم بیران و 5 چگیش ٹپی بتر ایس ایس پی آپریشن کوئٹہ محمد بلوچ ردائی تراک ود کش تراکی بتا تراک کے وحدہ پلیٹ فارم سرا 100 چگیش مردم بیتگاں بنشون ردا پشاور واسطہ جعفر ایکسپریسا 9 بجے روانت بھوگی بتا کے ریل انگتا پلیٹ فارم نیت کر کے ٹکٹ جاہ نزدیکا تراک بتا دومی نیمگا سروزی بلوچستان سرفراز بکتیا ای ویل ترندی لفظاں کو ایڈ جتک ہوشے پت پول واسطہ اعلی حکام کو رابطہ کو تک گشتک ای ویل زست تحقیقات کا نجبی صوبائی حکومت ربالکار شاہد رندے گشگی کہ پولیس و سیکیورٹی فورسز ویلے جاہا سربتگاں چشکے اتراک کے ویلے گیشی پتو پول بنا کنک بتا بلوچستان شہرہ مروچی پدا یک دل پدردی ویلی پیشت کوئٹہ ریلوے اسٹیشن تراک بتا تراک کے آسرا 24 مردم بیران و 5 چگیش ٹپی بتر ایس ایس پی آپریشن کوئٹہ محمد بلوچ ردائی تراک ود کش تراکی بتا تراک کے وحدہ پلیٹ فارم سرا 100 چگیش مردم بیتگاں بنشون ردا پشاور واسطہ جعفر ایکسپریسا 9 بجے روانت بھوگی بتا کے ریل انگتا پلیٹ فارم نیت کر کے ٹکٹ جاہ نزدیکا تراک بتا دومی نیمگا سروزی بلوچستان سرفراز بکتیا ای ویل ترندی لفظاں کو ایڈ جتک ہوشے پت پول واسطہ اعلی حکام کو رابطہ کو تک گشتک ای ویل زست تحقیقات کا نجبی صوبائی حکومت ربالکار شاہد رندے گشگی کہ پولیس و سیکیورٹی فورسز ویلے جاہا سربتگاں چشکے اتراک کے ویلے گیشی پتو پول بنا کنک بتا